جيسن اتاك اسبر ولدا كنتون ساري كنا برنامج مخين مخين غتن خيادات خرباز اور گورسن ارتو مقتا مقابل سجل تولوكو تو اوتتون ايتو كبكين اراكي كانا خفه زرس مستي گورسن تو ميتك تو باي يسود دادي درس كبارتي يبرت كاميرا نمونه ننن باس باي بي كاميرا نمونه من نابر پاوه تو اسوان هون ايتو كبات بيني نكي او انتا پايك دا تولوكي اصلو پوري مجد مفيت يعني اور تيسي چلو کن تو کن تو نور خلي اني چو تبيني ٹھیک دس بابا سوال اراور کی کیمرہ بند دس سکے نیرا ور پاری سک دس من ناور پاوا سک السلام علیکم مدر علم آک گرائشی سنگتہ تیان کہ نا پرستار نا علم انتسم کری نا سنگتہ نا اوتا کل دا نا مشکل گزارن داتی منا نا اوتا شکریہ ادا کینا او دا اینو پکانا کری نیامنا یا کری او نا بندگنا جن دی او بندگنا پین کری خیردار خارباز دی خیردار خارباز چا ارکسا سماری ارا جاگنا سماری او داتی منا نا علمی اگر او کرے نا کیسٹا سیٹی تینا فوٹو ایتے کو نا شیٹا دیا تینا فوٹو سیٹی ایک ویڈیو تیٹی مونا پینک بھرے رہے تو دا کرے بلکل سران سر ناجائز غلطے اگر او کپائی کیو دا شہرات یہ پارے نا تو کلا بھرے کنٹو ناوار او کرے مقابلہ کی خیردار خالباز چاہر کسا سے کل دنیا ہو رہے ہو رہی کہ ای دے رو خیردار خالباز دے خیردار خالباز دے رسی کنا پین اصلیں گا کرے گلسا نہیں او کسی نا دنیا تھی کرے کنا پین گولا سنجان نفینات مشاوری او باز بندگا کرے ملن والا حسابتی راگ سادہ پاری فیرننے شہر سادہ پاری فیرننے دا گرہ تیزی نن کرے باز بلد وقت سند کرے ننے دا سو بلد بلد استادہ کننے کرے کرے نو منے نن دا کم پت کرے بلکل کپا نن دا گرہ کی کرے منے وقت نن مخلوق آزمائی فین کہ آخص نانا دا سو پرستو آخص نانا دیا ملن خلی رے آخص نانا کرے اکی کتر نانا اسلاف زایی که باشد آه داد دست سودخار اولی دیدی دا پاریس که کنی او دی تولیف بو تولیفی من نیتو نوار تولو که البرت برا برا تولیتو نوار تولیفی من تی اچه از نیم پانی خواستی ای کری دا مردار نس بوزت هم دا نکنی شکل هم بد بری دا انده ای شهر خریه بی دا تینا پی نکنیم سیگی ان وجه سے نی بای دون کنیم نی اگر مشون منیم نا شاوکی نیم نی ریسلنگ نے پیک کاری مستنگ کی کہا مجھو مر لیکن دے شہر تھی کہ نی پاس اپائی ای دے رو تو استاد گلسن جان نی ارا کا استاد نہیں سوچ نی دس کر تین انا پارا بسی کی بار اب تو ایسا دے نی سایڈا تھی بار نیت کا پیس ہو نیت کا پیس خاموش خاموش اور نیا خاصیت کریس گلسن نیا خاصیت کریس او تو لوگ اس سکا اچھیت کتب ناس نیم چھپ تو لوگ اس چھپ مورا کسی بارس او دے سواری تے چلی بلا نیر بلا فیلو سوالی برال دا دی پا دا یا نی پا دے ہیں بگشتو میں کفلو رہے تو لوگی ای دا مردہ نا پا جا من تل برزا ہی پاوت تیر پا دی پا بینن گچنے کر رفت پا اگر دا سا نی انسانیت ضرورت تھی نی پین کتھن خواسے دا پاپا کی شیخ کری خائر دا خاربازنا حفظ شاید کنا ہو کنا پین لکھو کے کنا فوٹو ریت ہے نیامت اتپت ہی نہیں اگر اس نے جنگ خواہی کی فات ہے بینیں گے فات ہے بینیں گے تلا تو گوڑا سیدھا پا کرنے کہ بھائی کنا اس جنگ خواہیں گے اور میدان ننے پا نارا میدان اکنی بھائی یا جنگ اچھکا ہی کافی نہیں جنگ والے کپا ہی اور وہ پہ شہر نے مقابلے کی کنتون شہر نے مقابلے میں چیئے بھی شاید انا مقابلے کی بھی تو ابو سارے گامے پاواس نہ سونو ہوئے پاواس کی ارے دیکھ پارے سے نکی سارے گامے پاوا شاری گاما پادا نیچا شاری دا پاما گا ریشا دا شاری گاما کنا ارے دوم تنینا تلے پاک میں دوم تنینا Dun-tanana, dun-tanana, tablak, tablak, kablak, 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 kablak. Da odi pa fashan. Da ti ii khalpun. O niyawat paningi ki bhai da shayk kanao, da raga kanao. Pei nasi na girai tina kabhi pa. Ni pa se mukabil, eno ii ne to mukabil hai kai. Shayk kanao, aindhe, papis ki bhai da khayda kharbazna afa. بینگی پات کنی دا منافق نہ بینگی کنی کٹن شکل ہم بات بارے کنی دا اچھا نیرا دی تو کھنڈے تو پے اس اصل دی یوری اتیا اوم کنی اورن گونی اورن گفک نیور اورن گفے سا تو دا تو مفک کنی
تو داری پانه داری ساب کی داری تینه بان کی کی داشت کناآو خیر دار خرباز نه اچه او دار دنیا ای سامای دار منافق داره ایون باش مسون نیامد اچه نیامد چه آبش آگاتی آبش آگاتی دیگه باید داشت کناآو نیا که مشهور منی نشوقی آنوم با باید کنی مشهور منی نشوقی دست دار کنم ماسا تو لو کی کنی چانی میگی یکیم کی دار کنی چانی میگی او داری گنده باش سرگام پارس شهر پارس شهر پارس سرگام پارس دس برو کو پروگرام تو سرگام کی کا می شهر پاس ہے ولا فیصلے کی نہیں ٹھیک ہے چلو ایرو پروگرام ہے ولا خیر سرگاما کر کے دس سرگاما کر نا ایرو پروگرام ہے ولا ولا اور تو لفنگ تا ولا نو فیصلے کا وہ شیٹ دینا ہے اب اٹھے مسکن کرے اجازت تھی وہ اور خاص کر میں شین سنگت تھے اس کے اسپر نمائی جس میں نہیں میں مچتی نہ بس نام لال چکر ہے اور کہ چھ رت نا سبسکرائب کرنی کمنٹس پبلش پاسته یا مخنی گورنس سنین کلا ور کینو می پاره یت تو اونا پرستار دا ورنا گورسن کپیر دا ورنا گورسن ضرورت تف دا ورنا کرے خرباز والا اخص کی پرستار کرے نو کول کرے نہ چینل سبسکرائب کرے نہ ویڈیو کے کمنٹس کرے اور اونا نہ شیئر کر سکا رہے تھے تا کس کن دا توا نو تو نہ ور کل سرور تبرک تو نام اس کن کرے اجازت دیتے بو اللہ حافظ